السلام، جان جوڑے؟ خیر جوڑے، وشے، ڈڈے، برابر۔ جان دگہ چونے؟ جوڑے، ڈڈے، وشے، الحمدللہ، وشے، برابر۔ تو نوں چونے، جوڑے، وشے؟ شکر، شکر۔ اللہ وش بکن۔ موسیٰ، تو اے سہب سرا تیاب لمباں چی کنگے؟ زن تو وتی پٹو پادگاں میم نہ کنے کہ منا 60 لکھ لانچی وتی ایرونی زاماتر داتا۔ مچی سے شپ و سے روچ تی کر کپتگارا گاریں۔ اللہ افضل تو منی لانچارا بکی، اگر منی لانچارا تو بکی تا وہ ترا وامودا بکش کو۔ ڈنا در کے ترا مک کشی۔ سے شپ و سے روچ تی کر کپتگ گاریں۔ آٹی ما کہ لانچارا ما زرتگا، چو دزی پیشیا بری ادا نشت، بری اودا نشت، ما سے شپا سرے بوتگوں۔ ما گوشتا بلکہ دزی منی پانا مانا ای لانکا اوکا۔ بزاں کر کپتگ ہمی لانچے ڈیوریا دل مانگی۔ نو کہ ما داتا لانچارا منی سالی بی روتو کہ منوشی ناکو دریا مستی دیما روگو نبی۔ دریا ساری مستی ہمیں کہ لانچ کے مزو دریا مست بو۔ اے مخلوق اترو سرو سرو لوڈ لوڈا گی آن دریا نہ کشی، ترا کشی ہاں۔ ما پمیشہ نیمگے روگا ہوں۔ اے زامات سا تو بھروسہ کتا لانچ کتا داتا؟ ابراہیم کے زاماتن جند ہم سین کا کپتا پوڑا ویرونیا گڑا منی گنا چی نم کیرا بیدنی۔ شر گڑا من روگا ہوں۔ وچی کلاہ سرا پر ہم بھی کریٹی تی سرا۔ کپ کپتگ مزانی منی لانچارا بڈیتا کپ کپتگ۔ ای سے شپ و سے روچا تو گندگ نہ بیتے، مزانی تو منا برباد کتا۔ بلے کٹو گندے تو بے بچے دا بیا منا واتے متر کشندو۔ کپ کپتگ منی 80 لکے، 50 لکے لانچ بکیتا، مزانی تو بکیتا۔ اچی سے شپ و سے روچ ترا تی پتوانی۔ بلے من وزانی کہ تو منی لانچارا بکیتا تو زندگ بوتنے لازم درائی کتگا۔ بلے بشیر ذکر جست کی کر کپتگ تی بچکا ای کر کپتگا را نیتا۔ چے؟ واجہ موسیٰ من برائیں حال اش کنگا ہوں۔ زن تو زن کوار چہ شر حال اش کتا۔ تئی حال ہمیشاں دو کچک دریائے لمہ مڑی تو سجیرے ہوٹل و دکان والا حال دے کہ دو کچک بچی دریائے لمہ مڑتا۔ شر حالا بختاور ترا دیاں۔ ترا کس وتی بانے پشت گوزگا نیلی ہو۔ دپارا چو ترپ چک ترپ چک کتا پرس 16 دن لیمبو تا پرتکا۔ مزانی کہ تو ای 1 بجہ ادا دیکھا ادا دزی یک حقت تو دل مار گئے ہو۔ ہلو، السلام علیکم۔ استاد بشام تو چونے؟ جوڑ و وش ئے، برابر ئے، طبیعت وش ئے تئی؟ اچھا، تو بارے حال احوال کو، تو منی یاددار انجن راہ دا۔ او انجن اٹ وٹ کنے مرچی یکے کو میں راہ دے، جاوید کوچ والا بدے، بگو بری، بدے سیٹا را۔ او یار، میں یاددار و ساڑا میں انجن راہ دے جلدی۔ بشیر احمد دگہ چون ئے؟ شکر، شکر واجہ موسیٰ۔ ڈڈے نا؟ شکر، شکر۔ بچکاں، ہمیں تیلی لوچنے بیارے واجہ موسیٰ بھی دے بار تو گنونا۔ آہو واجہ موسیٰ، تو پریشان ئے؟ گپ زانہ چی ئے؟ گپ چی ئے؟ منی ہمیں کپ کپتگیں زامات ایرونی پٹو۔ اے ٹیما کہ من لانچی زرتگا، بنائینگا اتوں دی۔ اے کپ کپتگ شپ و روچا ہمے لانچ ءِ چیر چو کچکے گا وپتا، ما و حیران بوتگ برے دزی چونی نی کپ کپتگ پانا مانائی مبا۔ بزاں کپ کپتگ ہمے لانچ ءِ ڈیوری ءَ دل مانگی۔ زاماتی مجبور تو جب ما داشتا مچی سے شپ و سے روچی تی کپ کپتگ پتوانی برے تو مرتگے من لانچ ءَ را چپی کتا چونے کپ کپتگا۔ سالی بی لانچ ءَ را ما زرتا داتا ترا باور کا بشیر احمد۔ روکے منوشی کہ ناکو موسیٰ دریا مستی دیما روگو نبی۔ ارے کپ کپتگ یہ باقی مرد لوڈ لوڈا گور گراں، ایشانا ما گندگا من دریا لمبا روچی 10 چکر توزی۔ تو روے کا ہچ نی۔ چوشی شومین مچی سے روچ تی گارے بلے تئی بچک مچی نیتکا کہ مر شر حالی بدے گو۔ ای وڑا ما واٹے کو بھی بشیر احمد۔ موت، بلکہ دریائی دستا نہیں کہ موت، موسی دستا ہے۔ تو درا، مکنا بھی کونڈو کونڈا انگو آنگو چارگا گونا۔ تو کون چہرہ بل درو کائے؟ اچھی میں منی مردم لگ ترا، ترا جان اگر تو خوار ہے، مرا، مرا، جان؟ ہاں موسی۔ ہاں، مردم نہیں۔ ہاں، ہم مردم وڑائیں۔ مارا وعدہ ہی ہمیشی۔ اڑالی پٹانی ما پجا کار گئے، ہمیں دا چا پٹانی پجا گئے، مزانی کہ من دو پیسے زامات ہیں، مزانگا۔ بلے بابل، زندگی آؤ۔ تئی ملکموت دریائے لمبا چکرگائیں، سے شپ و سے روچ تی نانے ور پرائی آرامیں۔ تو چوش ما زندگ بھی درکائیں، ترا سیاہ مار نوا بڑے موسی ترا گپی گوشگا۔ بشیر احمد۔ ہاں موسی۔ یہ ککت سانئی چون منا بگندی کہ ناکو دریائے سرا چکرگائیں، آزاں منی ملکموتی چکرگائیں، بلے اچھی وڑیا گرینی نا۔ ہاں۔ اے تاک موچکا چون کی؟ ہاں۔ شرم برباد کی، دوئیں آڈانی ٹانگانی چو پوشی، گڑا زان کہ ناکو موسی چونے مردمی۔ برے گڑا موسی۔ نا، ما ترا زاماتی مبارک بادیا بدی۔ اگاں نہ تو منی لانچا را چپی کتا، ترا لانچے مبارک بادیا مہ بدی۔ اگاں نہ ترا تئی موت مبارک بادیا مہ بدی، یکی وا پسند کن۔ ترا کجام پسند ایں بری؟ ناکو، منی ہچ قصور نہ ایں۔ من روگا اتاں، منی دلا گو موڑے بنائین، من موڑے بنائینگا اتاں۔ اچانک من چاراں سر رستے یا ایران چیا کشتگے۔ منی چے قصور ایں ناکو؟ اچھا، منی 80 90 لکھ لانچ ترا گونے، پدا لانچ سرا تو موڑ بنائیتا۔ نشہ بوتگے یعنی منی لانچ دور داتا۔ بلے تو منا گوں مئی چکر دبئی ء سیڈر ای سر روچ ایں۔ ای تو ایران ء ترا سر چی کن، ترا گڑا ہمیں نشان برتا، ترا شہ باند بدنا شہ تنی اے روپ۔ منی لانچ تو ایران ء دمگا برتا دور داتا، تو پدا در اتکگے۔ ما چونی اشی کشگ ء سوگند کتگا۔ ما گوتا کہ ناکوشی سرے کلاہ ما ایرو نکینو۔ بلے تو زانے سے سر دریا کہ ما کپتو آپا دوکو کر، ای سوگند سوگندی نہیں۔ ما کشگا ترا کشی۔ تو جیونی سیڈا برو، من وادے ترا مردم سرا دی، ما شپاں روچکی، روچاں شپکی، ترا تلاشکی پٹو تو ناکوئے دستا نہ بچے۔ منا بگو، ای سے شپ و سے روچا تی پتوانی تو خواہ بوتگے، منی لانچ کجی؟ ناکو زانے، لانچ بکے۔ ای 50 لکے لانچ منی بکے، تو پدا زندگ درتکگے، لانچ بکے۔ ترا، ترا، ترا۔ ناکو، منا معاف کن۔ تو چینے معافی لائق نہ، بلے تو زاماتی ترا نام پر ہی۔ سے شپ و سے روچ تو دریا بوتے، تو یاڈالی پٹ چو بوا ہاں۔ ناکو، دریا آپ تو کا سور تو بھی برو چو مراٹے کا بوکنے۔ شینکیا ریک۔ بیٹا زامات، تو منی 60 لکھ لانچارا بوکیت منا برباد کو۔ نو ما وزانی چدا دی ما ڈاکو۔